موالي، او ڀاء موالي بيهه ته سهي، بيهه ته سهي. بيهان ته سهي، نه ته سائين مان غلط. سڀ مطلبي آهيو، سڀ مطلبي. مان ڪنهن جي به ڪونه ٻڌندس. مان ڪنن کان ٻوڙو آهيان، ڪنن کان ٻوڙو. اڙي حوالي، رٺو ٿو وڃي ڇا؟ ادا مٺل، ٽيون ٽيون رسڻ جي ڳالهه ناهي، مان صفا ڪاوڙيو پيو آهيان، ڪاوڙيو. اصل تتڙ توايون ۽ ببڙ باهيون لڳيو پيو آهيان. هلڙي بندوق تنهنجو ٺڪا، مڙس به آهين مور جو رٺو ٿو وڃين. ڇو نه رسان، جڏهن مشڪر جي هيڏي وڏي ڳوٺ ۾ ڪو منهنجي ٻڌي ئي ڪونه ٿو ته پوء مان هن ڳوٺ ۾ ڇو رهان؟ مٺل ڀاء، ٽيون ٽيون، مان هاڻي وڃانء ٿو چرين جي ڳوٺ، پنهنجي يارو ياري اٿئي. مان ٿو تنهنجي ٻڌان، ٻڌاء ٻڌاء توسان مسئلو ڇا آهي؟ مسئلو وري ڪهڙو آ؟ گدڙ کان مون کي ڪونج واپس وٺي ڏيو. ادا حوالي، هاڻي مان گدڙ ڪٿان آڻيان؟ وري ڪونج به ان وٽ هجي الائي نه. پر گدڙ وٽ ڪونج ڪيئن هوندي؟ حوالي تون به وڏو حوال ٿو ڪٽين. ادا مٺل، اهو ٽوني جيڪو آ نه، اهو گدڙ اٿئي ۽ منهنجي پاولي ڪونج اٿئي، ڪونج. ادا مٺل، ٽيون ٽيون، تون ئي ٻڌاء، گدڙ وٽ ڪونج ٺهي ٿي؟ ڪونج ته ٺهندي هن مواليء سان. سهڻي به هن مواليء سان لڳندي. بس ادا، ڪونج ڪانء سان به ڪانه ٺهندي نه. ڪانء ڪنهن کي چئي؟ ڪاوڙ نه ڪر، ڪاوڙ نه ڪر. تون هيئن ڪر، تون ٻي شادي ڪري ڇڏ بس. بابا ڙي، مٺو مون کي ڊيڄار ته نه. ڙي بابا نه، ان سان ته شادي ڪيان، پر اها به منهنجو هي ٻوت ڏسي مون سان شادي ڪونه ڪندي. بس ادا مٺل، ٽيون ٽيون. منهنجي ته قسمت ئي ڦٽل آ. ها ته پوء بس تون به اچ، اچي اسان سان گڏجي هڙتال ڪر. مان وڃي ٿو سوچان، جي ڳالهه سمجهه ۾ آئي ته ٻي قسط ۾ ٻڌائيندوسانء. ٺيڪ آ. هل ڙي بندوق تنهنجو. مان ته رڳو ماني پچائي پچائي ڪاري ٿي وئي هيس، هاڻي وڃي ڪجهه رنگ چڱو ٿيو آ، ڇو ته رات جو مان رنگ گوري ڪرڻ واري ڪريم جو ليپو ڏئي ڪري پوء سمهندي آهيان. سٺو ٿيو جو ياد ڏيارائي. ڪيترا ڏينهن ٿي ويا آهن، اهو تيلي پهلوان لڀي ئي ڪونه ٿو، مري ويو الائي ڇا؟ هن سيء ۾ مرڻو اٿس ڇا جو مري ويندو؟ اتي ڪٿي ڌڪا کائيندو هوندو. ٺيڪ آ، ٺيڪ آ، تون منهنجي لاء ماني کڻي اچ. ها، سڀاڻي سوڍي جي دعوت ڪئي اٿم، ان جي لاء سيڌو سامان آڻائي ڇڏجان. ها صاحب، گلو اچي ته مان سامان لکرايانس ٿي ۽ توهان جي لاء هاڻي ماني به کڻي ٿي اچان. ٺيڪ آ. بک ته هونئن ئي آهي ئي ڪونه، پيٽ ۾ وڃي ٿي رڳو هوا ڀربي. ڀلا کپو ته لاهي ڇڏيون نه. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.